جئي جهوليلال منهنجو نالو وڌي پنجابي آهي مان يارهين سال جي آهيان اڄ مان توهان کي هڪڙي آکاڻي ٻڌائيندس جنهن جو نالو آهي لالچ جو نتيجو هڪ شهر ۾ هڪ لڪشمي ديوي جو مندر هو صبح ۽ شام شهر جا سڀئي ماڻهو هتي وڃي ديويء جا درشن ڪندا هئا ۽ پوڄا ڪندا هئا هتي روز هڪڙو فقير به اچي ويهندو هو ڪي ماڻهو هن کي ڪجهه دان ۽ روپيا ڏيندا هئا فقير جا ڪپڙا ڦاٽل ۽ ميرا هوندا هئا. جيڪا ماڻهو اتي ايندا هئا، انهن جا ڪپڙا صاف ۽ سٺا هوندا هئا. زالن کي زيور پاتل هوندا هئا. هنن کي ڏسي فقير پنهنجي من ۾ ديويء کي وينتي ڪندو هو ۽ چوندو هو ڪي مان تو هنن کي ڪيڏو نه ڌن ڏنو آهي، ٿورو ڌن مون کي به ڏي ته مان پنڻ کان ڇٽي پوان، پوء مان روز تنهنجي پوڄا ڪندس. هو روز پنهنجي من ۾ ديويء کي هي وينتي ڪندو هو. هڪ ڏينهن ديويء هن جي وينتي ٻڌي ۽ درشن ڏنو. ديويء چيس، مان توکي ڌن ڏيڻ آئي آهيان، ڇا ۾ وٺندين؟ اهو ٻڌي فقير جام خوش ٿي ويو. فقير وٽ هڪڙي پراڻي جهولي هئي ۽ هن هو جهولي ديويء جي اڳيان جهلي. ديويء چيو، اڄ تون جيترو ڌن گهرندين، هوترو توکي ملندو. پر هڪ ڳالهه ياد رکجي، جيترو ڌن جهوليء مان هيٺ ڪرندو، سو مٽي بڻجي ويندو. هيترو چئي ديويء پنهنجي هٿ جي تري کولي، سون جا سڪا وسڻ چالو ٿي ويا. هيترا سون جا سڪا ڏسي فقير جام خوش ٿي ويو. فقير جي جهولي اڌ کان به مٿي ڀرجي وئي هئي. ديويء چيو، ايترو ڌن ڪافي آهي. پر فقير جو من لالچ ۾ ڀرجي ويو هيو ۽ هن چيو، اڃا ٿورا سون جا سڪا ڏي. هيترو چئي ديويء پنهنجي ديويء وري پنهنجي هٿ جي تري کولي ۽ وري سونن جي سڪن جو وسڪارو چالو ڪيو. اوچتو آواز ٿي، پراڻي جهولي ڦاٽي پئي ۽ سڀ سون جا سڪا هيٺ ڪري مٽي بڻجي ويا. ديوي به غائب ٿي وئي. فقير پنهنجو منهن مٿو پٽڻ لڳو ۽ هو پنهنجي لالچ تي پڇتائڻ لڳو ته هن آکاڻي مان اسان کي هي نصيحت ٿي ملي ڪي لالچ بري بلا آهي ۽ جيترو ملندو آهي اوتري ۾ خوش رهڻ کپجي. جئي جهوليلال.